ሻሎም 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 ቤተሰብ እግዚአብሔር አምላኽ ሰላምን ጸጋና ክርስቶስ ምስኩር ለኹም አና ዓኹም ሰላሐዲን ካብ ሲአርጂ ኢንተርናሽናል ቸርች ስቶክሆልም ስዊድን ሎም ድማ ናይ መዓልቲ ቃል ድብል ፕሮግራምና ንህይወት ዝኸውን ናይ ጸጋ ቃል ሓቢርና ክንካፈሊና ሎም እንካፈሎ ቃል ምጽንና አምላኽ ንዝጓሃየ ልቢ ይሕጉስ ይዝብል ሃሌሉያ ምጽንና አምላኽ ንዝጓሃየ ልቢ ይሕጉስ كبرنا أملاخ مزمور داوود 94 كابتغس 17 كم زبل اجزابير رديئتي نيرو انت زي كونسي نفسي أبسقتا نمحدار مقربت نيرا قويتاي اقري اندل هاتة مسبلكو تأقها دقفني قوهل بي اوشت اي مسبزحة متسنن عكان نفسي أحقوسا بطعم زقرم نغاريو ريخم اب كبيد عينت كونتات كوينو دزاربو زورلك علي قويتايلو اغري عندل حصكم سبولغوس بصنكخا غيركا دغفكاني لو لبي دما بغواه مستملأس متصننعكا انوشتيس احغوسو يلو ريخم احوات እግዚአብሔር አምላኽ ልብና በጓሂ ከሳቀ ውሽጥና በጓሂ ከስበር ፍታው ይኮነን ስለዚህ እግዚአብሔር አምላኽ አብ ልብና ጓሂ ኸርኡ ኸሎ በምጽንንዑ ገይሩስ በጻሕና ዘማር ኸዛረብ ኮሎ ናይ ልበይ ጓሂ ደበስ ዝረኸበስ በምጽንንዓካ ኢሎን እግዚአብሔር ريهم حوات زتهرم لبي زتجودة لبي بتخكل زناني دلي نلبقات يخزن ندخل نلبقات بمتسننا عنا بحجوس كم تعوز خل إجزي أبير ترحيو لبخوجو كله كفي لبخسبر كله حماقي ريهم حوات بزتفعل لي عينت من جد أبيوت لبخم زتسبرة لبخم زجاي أبز ساعات أنت دا اللهم كوينكم ناي إجزابير متسننا عنا عهم دلوي مخنياتو إجزابير أملاخ نزجاي لبي زنينو خحجوس متسننا كل جزء دلوفيو ناي إجزابير متسننا كابتن حنا زل مدنايو متسننا فليز بلا متسننايو ناي إجزابير متسننا كابتو زوجه كازولو قداي أوتيو أبزس حقا قداي نرأسها خم ترخواي زقبركا نزل خايو كأنزا كألو مالت هيكونن متسننا عملاق نو نكأنزا خافتيمو آليو بحاقوس بأنصار نايت زنبركايو قداي كم تركب يزقبركا عملاق أنصار قوهي حاقوسي مو إجزابير كتسانا نعكولو نتوم أبقوهي زنبورو نرأسهم أبحاقوس كم زرخبوا يزقبرهم مخنياتو متسننا عملاق مالت ملوات كونتاتكا اتنقوه زخونكا آليو نحاقوس أب زخونكا قداي نرأسخا كترخبا يرد أكا مالتيو سلازي اللومي لباي قوهي تولوزو اللهم سبات بزتفالا لي من قد تقودي اي تولو تدع اللهم بزتفالا لي من قد وشتخن اهبل انت دع اللهوينو اعين تخنا بكزيابير تأمتامو نسخا متسانا نعيخا بلو لكعكم ومسبالكنو ناي كزيابير حيال متسننا زبكيكي زقنزوكي كم زي ترخبيو كجبركيو مخنياتو متسننعو نزقوهاي لبي بحاقوس يدبسيو متحف قدوس كزارب كله ابتنبيت إسياس معراف 4 5 بل تنبيس إسياس معراف 4 كابتغس حدق ساب كلتا نهزبي أتسنانع إشي نهزبي أتسنانعو يبل أملاخكم نلبي يروساليم تزاربو سببا كم اتفتسما أبسا كم اتحدقلا سلا كل حاتياتا دما كاب إيد إجزابير كعبت كم زرخبت أوجو ريخم إجزابير نهزبو كل جزي أتسانا نعيزبل نهزبو كل جزي أتسانا نعيز أواجو that's why نيروساليم أتسانا نعوا نهزبي أتسانا نعي لإجزابير كأتشيلو قندحر متسننا عملاق حد نقر تزاريبو انتايل تزاريبو سبب كم اتفت سميلو ريخم مخنياتو ناي عملاق متسننا حكمت كله نتنقوها زخونكا قداي مفت سمتا يزقبرولو سلازي يددحر نهزبي أتسانا نعو مبال كأتشيلو قند سبب كم اتفت سميلو لما عنت ملأخت اللني ناي إجزابير متسننا نقوها زخونك مخنيات زخونة نقوها مخنيات زخونة نحزن كمخنيات زخونة مفت سمتا كقبروليو مخنياتو أملاق كتصنع كله كم سبا يكونن كاليو أجوخ يكونن زبلكي نو نتنق أنزان نحزن زخونة كمبر مفتسمتا يقبرولو مخنياتو متسننا عملاق نتنق أنزا زخونة أفتيمو نحاقوس زخون نجر أبهيوتكا
يجمر سلازا أحواتي زخابدا لبخم يخبركم كساب زتسمع يسمعكم እግዚአብሔር ምጽኑንዑ መጽኮሎ ግን ዘይድበስ ነገር የለን ዘይልወጥ ነገር የለን ስለዚህ ካብ ሰብ አዒንትኩም አሊኹም ነቲ ኸጻናንዑኩም ዝኽእል እግዚአብሔር ተስፋይ አባኻዩ መጻናንዕ ልበይ ንስኻ ይኻበልዎ ልክዕና አምላኽ ምስጠመትኩም ጓሂኹም አይቅጽልን እዩ ሓዘንኩም አይቅጽልን እዩ እቲ ምንታይሲ ምጽንና አምላኽ ዝረኸቦም ሰባት ከም ዝነበርዎ አይቅጽሉን እዩ ጎይታ ዝተባረኸ ይኹን መጽሐፍ ክዛረብ ከሎ ትንቢት ኢሳያስ ምዕራፍ 66 ካብ ጥቕሲ 13 ከምዚ ይብል ከምቲ ኣደ ንውሉዳ እተጻናንዕ ከምኡ ከጻናንዐኩም እየ ኣብ ኢየሩሳሌም ከኣ ክትጻናንዑ ኢኹም ልብኹም ከኣ እዝሪኡ ክሕጎስ እዩ ኣዕጽምትኹም ድማ ከም ዝጥጥዕ ሰዓረ ሓይሊ ክውስኽ እዩ ኢድ እግዚአብሔር ንባሮቱ ክትፍለጥ ያ ንጸላእቱ ውን ክቁጥዖም እዩ ሪኢኹም ከምቲ ርሕርሕቲ ደ ንውሉዳ ተጻናንዕ ንብዓት ውሉዳ ብኽያት ውሉዳ ኣውያት ውሉዳ ናብ ስቕታ ተምጽእ ልክዕ ድማ እግዚአብሔር ከምኡ ሓቂፉ ዘጻናንዕ ኣምላኽ እዩ ነቶም ንዕኡ ተስፋ ዝገብሩ ንሱ ከም ታርሕርሕቲ ደ ኣጻናንዕ እዩ ሎማዓንቲ እግዚአብሔር ከም ርሕርሕቲ ደ ኮይኑ ንህይወት ክግለጽ ይሓፍተይ ዘቐንዝወክ ቃንዛ ደጊምካ ኣይክትረኽብህን ኢኺ ንስኻ ንዓይ ከም ርሕርሕቲ ደ መጻናንዕ ኢኻ እሞ በልዮ ኣፍኩም መኽፈቲ ልክዕ ከምዚ መጽሓፍ ቅዱስ ዝበሎ ክሳብ ኣዕጽምትኺ ዝለምዕን ዝጥጥዕን ሰላሙ ክበዝሐልኪ እዩ ሓጎሱ ክበዝሐልኪ እዩ ንጓህ ዝኾነክ ናይ ጸላኣ ኣሰራርሓ ድማ እግዚአብሔር ክቁጥዕልኪ እዩ ምኽንያቱ ቁጥዓ ኣምላኽ ንጸላኢኺ ምጽንናዕ ኣምላኽ ግን ንዓኺ እዩ ሻሎም እግዚአብሔር ኣምላኽ ምስ ኩልኹም እዩ ሻሎም ናይ እግዚአብሔር ኣብ ህይወትኩም ብዙሕ እዩ ሃሌሉያ ስለዚ ከምዚ ኢልኩም ምሳይ ኣውጁ ኣቦ መጻናንዕየይ ስለዝኾንካ የመስክነካ ኣለኹ ንስኻ ንዓይ ከም ርሕርሕቲ ደ ሓቋፊ ህይወተይ ስለዝኾንካ የመስክነካ ኣለኹ ምጽንናዕ መንፈስካ ሓይለይን ሓጎሰይን እዩ ኩሉ ግዜ ኣብ ምጽንናዕካ እየ ዝነብር ቅድመይ ምጽንናዕካ ስለዘሕለፍካለይ ተባረኽ ኣሜን ኢየሱስ ንዘለዓለም ጎይታ እዩ ናይ ኢየሱስ ክርስቶስ ምጽንናዕ ኣብ ሰላም የነብር እዩ ኣሕዋተይ ሎሚ ንጎይታና ኢየሱስ ክርስቶስ ወሲንኩም ኣብ ህይወትኩም ደይ ተቐበልኩምሞ ታመዓልቲ ምድሓን ሎሚያ ብኡ ዝኣመነ ጽድቂ ይቕበል እዩ ብኡ ዝኣመነ ካብ ጥፍኣት ይድሕን እዩ ስለዚ ሎሚ ብጎይታ ብምእማንኩም ክትጸድቁ ብጎይታ ብምእማንኩም ድማ ካብ ጥፍኣት ክድሕኑ መታን ንጎይታ በዚ መዓልቲ ክትቅበልዎ እዕድመኩም ንጎይታ ክትቅበሉ ዝወሰንኩም ሰባት እዛ ጸሎት ምሳይ ጸልዩ ህይወትኩም ከም ዝነበሮ ኣይቀጽልን እዩ እግዚአብሔር አቦ ስለ ወድኻ ኢየሱስ ክርስቶስ የመስክነካ ኣለኹ ኢየሱስ ክርስቶስ ስለ ኃጢአተይ ከም ተሰቕለ ዕዳ ኃጢአተይ ኩሉ ከም ዝኸፈሎ ይኣምን ኣለኹ ስለ ኃጢአተይ ከም ዝሞተለይ ይኣምን ኣለኹ ብሳልሰይቲ መዓልቲ ከም ዝተንሰአለይ ይኣምን ኣለኹ ብትንሳኤኡ ሓዳሽ ህይወት እቕበል ኣለኹ ካብዛ ሰዓት ንጎይታ ኢየሱስ ክርስቶስ ብምእማነይ ውሉድ ኣምላኽ ኮይነለኹ ኣሜን እዛ ውሳነ ዝወሰንኩም ብጣዕሚ እንቋ ሓጎሰኩም ዝዓበየ ናይ ህይወት ውሳነ እዩ በዚ ብታሕቲ ዘሎ ኣድራሻ ኮንታክት ግበሩና ክንረኽበኩም ኢና ሻሎም